السلام علیکم دوستو، میں سکندر حیات تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل ولیج ولاگر۔ امید کریساں ٹھیک ہوسو، سیٹ ہوسو۔ اڄ دا ولاگ کروں بسم اللہ دے نال شروع۔ تے اڄ اساں نعت دی ٹرائی کردے پئے ہیں نعت شریف، تے اوندے واسطے مائک چا آئے سے، چیک کروں کہ زخمی دل کس کو دکھائیں آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے۔ امید کہ دوستو ساݙی اے نعت شریف تہاکوں چنڳی لڳی ہوسی ساݙی آواز دے وچ، تے تہاکوں کینجھی لڳی ہے اے تساں کمنٹ سیکشن وچ لازمی ݙسائے، تے ساݙی ویڈیو کوں لائک کرائے، شیئر کرائے، کمنٹ وچ ویسے پہلے تہاکوں ݙسی کھڑے ہیں تے کمنٹ سیکشن وچ ݙسݨے، تے لہذا ساݙے چینل کوں سبسکرائب وی کرائے۔ تب تک کے لیے اللہ حافظ۔